او وڏيرا صاحب، او زميندار صاحب، غريبن سان ظلم نه ڪر، مسڪينن جا حق نه کاء، غريبن جي پائي پائي جو پڇاڻو توکان قيامت جي ڏهاڙي ٿيندو. پنهنجا بنگلا ٿو ٺهرائين، پلاٽ ٿو خريد ڪرين، فليٽون ٿو خريد ڪرين، بينڪ بيلنس ٿو ٺاهي رکين، دنيا ۽ دولت گڏ ٿو ڪرين، مسڪينن جا رت ٿو چوسين، پر ياد رکجانء قهاري سرڪار ۾ ذري ذري جو توکي حساب ڏيڻو پوندو. پرائي ٻني تي قبضو، پرائي پلاٽ تي قبضو، ٻيو نه ته گهٽيون سوريندا ويندا، لوڙهو وڌائيندا. پوء پڇاڙي گهٽي اهڙي سوڙهي ٽيهن فوٽن جي گهٽي، هاڻي ڪو به ماڻهو لاش کڻي هلجي ته کٽولي به مس نڪري. ڳالهه سمجهو ٿا نه؟ منهنجي سهڻي حبيب فرمايو، جيڪو هڪڙي گراٺ پرائي زمين جي هڪڙي گراٺ ڦٻائي ٿو ته قيامت جي ڏهاڙي ۾ ست زمينون ٻٽ بڻائي ان جي ڳچيء ۾ وڌيون وينديون. وري قبرن جي مٿون ٺاهيون ويٺا اٿئي هوٽل. منهنجي سهڻي حبيب فرمايو، ٻرندڙ ٽانڊن جي مٿان، ٻرندڙ ٽانڊن جي مٿان پير رکو، ٻرندڙ ٽانڊن جي مٿان پير رکو، اهو ڀلو اٿو، پر ڪنهن قبر تي لت نه ڏجو. منهنجا سهڻا حبيب ڏسن ٿا، هڪڙو شخص آ جيڪو قبر کي ٺوٺ لڳايون ويٺو، ٺوٺ لڳايون ويٺو، منهنجي سهڻي حبيب يا صاحب القبر انزل من القبر لا تؤذيه ولا يؤذيك، او قبر تي ٽيڪ ڏيڻ وارا، قبر واري کي نه ايذاء، نه اهو توکي ايذائي، قبر واري کي نه ايذاء، اهو قبر واري تي، قبر تي جيڪا ٺوٺ رکي اٿئي، ڄڻ ڪي قبر واري کي ايذاء پهچائين ٿو. او منهنجا ادا، هڪڙي عام قبر تي لت ڏيڻ جائز ناهي، پر ڪنهن وليء جي مزار هجي، ان تي ٺوٺ لڳائي ويهڻ، مٿو ٽيڪي ويهڻ جائز ناهي. او ادا! ڪنهن وليء جي دربار ته عزت واري جاء هوندي آ. رب جي نشانين منجهان هڪ نشاني هوندي آ. شيعو هجي سني هجي هر هڪ جي لاء عزت.